تو دا اسہ جمہوری پروسیس سے اور پیپلز پارٹی نا ہندا انت ءِ کہ ہر غریب نا چنا ہم داٹی سلنگ کیک، بزغر نا چنا ہم سلیک، ماسٹر نا چنا ہم سلیک، سردار نا چنا ہم سلیک، نواب نا چنا ہم سلیک۔ دا کل انا حق ارے۔ تو صرف ای منہ ہیت نما مون ءِ تخیوہ کہ اینو دا مجلس ٹی اگہ نن 20 پیہن ریشی ان، الحمدللہ صد آتے حساب ورناکو، مستقبل نما ورنا تے، مستقبل نما ورنا تے کہ نما مستقبل سیاست تو ہم وابستہ ءِ، نما مستقبل نوکری تو ہم وابستہ ءِ، نما مستقبل کسب آتون ہم وابستہ ءِ۔ دنکہ خواجہ آک پاریر کہ مست ناک بسنو کل ایلم ان، صرف تنقید کارکردگی ءِ کینہ، کس نا ذات ءِ کپنہ۔ ذات ءِ دا خاطر کپنہ کہ کل ایلم آکن، کل قوم آکن، کل اقوام آک اسہ جسم و اسہ جان ان۔ کارکردگی ءِ ننا حق ءِ کہ مست نا ایم پی ایک بسر، دا علاقہ کہ انت کریر، نن نمائندہ اس جوڑ کینہ دا علاقہ آن۔ دا کل زوک اودے ووٹ ایتنہ، 20,000، 25,000 ووٹ ہلیک، اوڑکن ننا نمائندہ مریک، اودے ڈی سی ہم درست کیک، اودے کمشنر ہم درست کیک، اودے انت ڈی I جی ہم درست کیک، اودے آئی جی ہم درست کیک، او ننا نمائندہ ءِ جواننگا انت آتیٹی گاڑی تیٹی ہم سوار مریک، گو کہ مست سوار متنے، لیکن ایم پی اے کہ مس جوانو بنگلہ اس ہم کیک مریک، او ننا وجہ آن ءِ۔ ننا حق ءِ داسہ دا اینو پگہ سوشل میڈیا نا دور ءِ، خوانوک انگا دا ورناک زندوکو۔ ای پاپرہ کہ سابقاک بسنو، وفاق پائک، پاکستان پائک، ای دا انت آتے 700 ارب روپی رسینگانے بلوچستان ءِ۔ 700۔